منی ہو بانو کی زمین منی ہو گل زمین مناتی دوریے رنجاں سرا زرت یہ 7 سال کر انچو گزانا دلا من شر زانا کہ تو واتر نیائے تئی بچکندگو ٹہکانی ترانگ منا انچو گشے زحمہ دجانند منا تئی ایوکی آرام نیلت ترا شو ہاس کنا سہتو دمانا منی روچ و شب گونتو گزانند کہ بلکہ تو پدا واتر بھی آئے دگی یک دروشمیا من وحدی ایو کو تہنا کی نندا گشے امروز دو زہاں انت دمانی دل نبیت بھی حال چتو تئی ٹالیں کندگو ٹہکے توارنت من پچ لرزاں بری ہی دیم بری ہا دیم چارا کہ بلکہ تو وتی لیبو پروشتنت او منا گوشت او مہنی بیا ایشی شرکن منا دے پدا دے ترانگانی آس روک بیت پدا دل درد و رنجاں سرچار بیت منی ہروا منا تو گیر کائے منی زندے امک معلومت آئے ای زندہ کانٹ رو دنت پمن منا تو گوتا برت منی بانو کی گل زمین